ڇا ٿو ڏسين مئا؟ ڏسان ٿو ته تو جهڙي سهڻي هن سڄي ڪائنات ۾ ڪونهي ڪا. شڪيلا تون ايڏي سهڻي ايڏي سهڻي جو لعنت آ منهنجي زندگي جي تو مون توسان شادي ڪئي آ. هاء ڪيڏي نه پياري آهين شڪيلا تون. ڪيڏا تنهنجون اکيون ڀليون هن ڪيڏا تنهنجا چپ. مئا انڌا انڌا ڏسي هل. چيم ئي نه هي ڪو مون ۾ پيو نهارين. ڇا ڪيان شڪيلا. توکي جيستاني مان ائين يڪو نٿو ڏسان نه ته منهنجي اکين جي روشني ئي نٿي وڌي. رمو، او رمو. جي ڪئين، حڪم ڪر شڪيلا. موا کير وٺي آ نه چانهه پيون نه. شڪيلا سڏ ته ڪيڏو پيار سان ڪئي. مان چيو تنهنجو رومانس جو موڊ ٿي ويو هليو. لعنت وجهين پر تون مون کي موڪلي ٿي کير وٺي اچان مان انتظار ڪونه ٿي ڪرين چاچو کبڙ اچي. اهو جلاد الائي ڪيڏي مهل اچي تيسين تائين هتي انتظار ڪيون اٿ وڃ وٺي آ کير. مڇو دادا اچي رهيو آ شهر سڄو ڏڪي رهيو آ. اري مڇو دادا ڪتو پري آ. شير جيان هلندو آ ڪنهن کان نه ڍڄندو آ. رمو بچاء هي ادڙ مون کي کنيو ٿو وڃي رمو. ڊون سان پٽائيندا هي ڊون کي رشتو نه ملندو ۽ پوء هي سک جو ساهه کڻندا ويهه ۽ ٻيهر اها سوچينجانء به نه ته رمو هتي بچائڻ ايندو توکي ڇو جو ڊون جو پاور اڃا تو ڏٺو ڪٿي آ. رمو جيو رمو جيو ڏنڊا هٿ ڪيو. تون آيو آهين ڇا؟ اي گهاڻي پوي، هي ههڙي پياري شيء ڪاڏهون آندي اٿئي؟ مان سوچيو رمو اچي ويو. رمو؟ اڙي اهو رمو وري ڪهڙي باغ جو انب آ؟ انب نه منهنجو مطلب موري آ. مشو دادا. اڄ هن رموء کي به اچڻ ڏي. هن سان هڪ هڪاڻي ڪرڻي آ. ڇو ته مڇو دادا دشمن کي ڳچيء ۾ مڇون ڦاسائي اهڙو ته گهٽو ڏيندو آ جو چوندو آ جيئي ڀٽو، جيئي ڀٽو، جيئي ڀٽو. اڙي جيئي ڀٽو کي ڇڏ، جيئي ڀٽو کي ڇڏ. رموء جي اها ڇوڪري کڻي ته آيو آن. مون کي ته ٽورو ئي نٿو اچي، ٻه ڪلاڪ ويٺو آن، ڍيڍي ڦاسي پيو آ ته هاڻي مون کي صلاح ڏي ته ڪرڻو ڇا آهي؟ رمو دادا وڏو ٻڌو آ ته ڍيڍو آ. بس! اسان کان وڌيڪ ٻيو وري گهونٽو پيدا ٿيو آ ڇا؟ اچڻ ڏي اڄ رموء کي. اڄ رموء سان هڪ ڪهاڻي ٿيندي. پر ڊون، توکي ته خبر آ نه ته مان مجرا ڏسڻ جو ڪيترو شوقين آهيان. اڙي ڇوريء کي مجرا نه مجرو ڪرائڻو اٿئي. ڊانس ڏسڻي آهي هن جي ڊانس. اسلام عليڪم. اي ڊون ڇا لاء کڻي آيو آ؟ هتي ٻڌل آ. ها صحيح ٻڌائي ٿي ڀلا. ها ٺيڪ آ مان ڇڏائي ٿو وڃانس. اندر نه ٿو وڃي سگهين. ڇو؟ اسان مڇو دادا جا ماڻهو. ها ماڻهو ان جا. جي ها توهان کي اندر ناهي وڃڻو. هيئن ڪيو توهان بس وڃو توهان کي مان 2 رپيا ڏيندس ٺيڪ آ وڃو توهان وڃو وڃو هل لٺ مون کي ڏي هل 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 ههڙا سستا گنڊا. شڪيلا شڪيلا تون صحيح ته آهين نه؟ اي مار پئس ڏي ڌپ. مون کي چيم ته سهي ڇڏ ته وينجان پر مون ڇڏي ئي نه پيو. ان لعنتي هڪڙي خبر ته مان توکي اڌ اڌ ڪلاڪ ۾ وينجاريندو آهيان. کول هاڻي کول مار پئي هلون. آء رمو تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر. لڳي ٿو هن کي به کٽي کنئي آ مڇو دادا. اڄ هن کي به سوگهو ڪري ۽ هن جي به چمڙي لاهي ڇڏ. ڪونه بچندو اڄ رمو. تون به گهوٽجي ويندين شڪيلا سان گڏ. صحيح ٻڌاء، چمڙي لاهيندو منهنجي؟ ڇو؟ ازئي جو ٻڪر آهيان ڇا؟ اڙي هي ڪيڏانهن ويا همراهه سارا؟ اوهي وڃن ئي ٿا اوهي، تڏهن چوندو آهيانس. مڇو دادا سستي وارا ماڻهو نه رکندو ڪر، اهي ته سڀاڻي توکي ئي 5 رپئي ۾ گهوٽي ڇڏيندا. اوئي هيڏي اچو هيڏو، پورا 5 رپيا ٿو ڏيانو، هيڏا اچو. اڙي او ڇورا، شڪيلا ۽ رمو کي قابو ڪيو، ٻڍان ته خبر پئين. اڙي اوئي، بس هڪڙي رمو کي قابو ڪيو. شڪيلا، تون اسان جي آڏو ڊانس ڪندينء، ڊانس. ۽ منهنجو يار هلڪي ڦلڪي مڇو دادا ڊانس ناهي ڏسندو. اهڙا مجرا ڏيکارينجان جيئن يار منهنجو توتي مغرور ٿي وڃي. هل نچي ڏيکار. اڙي مڇو، مان چوين ٿو پنهنجي اوطاق ۾ رهه ۽ تون منهنجي سامهون شڪيلا کي چوين ٿو ته ڊانس ڪري ڏيکاري. هه شڪيلا، ٿورو نچي ڏسين ڀلا ته جان ڇڏيندا هلون. مئا مون کي ڊانس ڪونه ايندي آ. لعنت پوئي ڪاري، صفا سولي ڊانس آ. اڙي هٿ ڪڍ هن کي نچي ڏسيان. هيئن. وري ٻيو هيئن. ٿوري ائين ٻه ٽي ڌمڪا هڻي ڏسيندين ته پوء ڇڏيندا نه. اها به ڪونه ايندي آهي، ڪهڙي ڊانس آ؟ الله او مڇو، لعنت پئي هن کي ڊانس ڪونه ٿي اچي. توکي ڊانس نه ٿي اچي؟ ڊانس ائين ڪبي آ. ۽ پڪڙ قابو ڪر ڊون. ائين ڪر تا تا تي ڌن تا ڌن تا تا ڌن تا ڌن تا تا. ائين. واهه واهه ۽ مڇو دادا ۽ ڏيها لال اڳ ۾ کدڙ جي مڙهيء تي هوندي هئين ڇا؟ بس رمون بس، پراڻا ڦٽ نه جاڳا، ڪٿي شڪيلا جي بدلان آئون ڊانس ڪيان. نه مڇو دادا، تڪڙ نه ڪر. اڙي بس ڪر بندري ڪتي، ايترا ويل ناهيون. 2 منٽ چپ ڪري ويهه. ڳالهه ٻڌ يار، اهو اڃ لڳي آ مون کي، ٿورو پاڻي پيار، اڳيان ٻرو کائي آيو آهيان، پگهر ٿي ويو آ، پاڻي ڀريان جلدي آ وڃ. مشو دادا صبر ڪر 2 منٽ، ڦشري ڪيون ٿا پاڻ. رمو، آن ته تپي پئي آهي ملهه، ڦشري ڪرڻي آ ته هينئر ئي ڪرڻي آ، پوء ناهي ڪرڻي. اڙي رمو، هي ڪهڙو قهر ڪري ڇڏيئي. ڳالهه ٻڌ مشو دادا، شڪيلا سان مان گهڻي محبت ڪندو آهيان ۽ توهان شڪيلا کي منهنجي اڳيان نچايو، اهو مون کان برداشت ڪونه ٿيندو. مار پئي اڃا تائين بغلن ۾ اها ڌپ اٿئي، تڪي جي به گهٽ ڪونه ٿيندئي. هاڻي هل ته ڀڄون. صبر ته ڪر، صبر ته ڪر، اڃا هن يار جو بندوبست ڪرڻو آ. رمو، رمو ڏس، منهنجي آڌي ڏاڏي توکان ڪئي، جو وري توسان دشمني ڪيان. ڇا ٿو چئين مڇو دادا، توکي معاف ڪيان؟ يعني ڪي مان پنهنجي شڪيلا سان غداري ڪيان؟ هرگز نه، توکي معاف هرگز ڪونه هرگز ڪونه ڪندس. مار پوء منهنجو ته خيال ڪر، منهنجي اڳيان بغل ڇو مٿي ڪئي؟ ڇا ٿي وئي؟ اي ته پنج وٺ مار پئي، بغل مٿي ڪئي، ڌپ ٿي وئي. الا. چڱو ٿيو اها ڌپ هن کي اچي وئي. موقعو تي مڇو دادا ڀڄ بابا.